سلام خدمت فالوورای عزیز، به قسمت دوم ولاگ لشت‌نشا خوش بمایید. بیشیم بینیم چه خبره. امروز شما رو بردم بازار لشت‌نشا، سه‌شنبه بازار، شنبه ما بازار داریم. با این آقا جواد پالیت موز، هر فدا موز بخوردیم، دستش درد نکنه. با این جوته بینیم عجب توت فرنگی ایسه، چه توت فرنگی خوشمزه ایسه. چند تا عکس بیتیم. خلاصه آقا آرمان پهلوی و بماییم در ادامه بیدیم. به به، ای چه خبره، ای چه خبره. ماهی چاودرت بازار من، چه ماهی، این ماهی چی همراه با بزنی؟ سیربرگ همراه باری، سیربرگای خوشمزه. اونو بغل اشپل، اشپل بابا اونی، اشپل همراه بزنیم بیدیم. اصلاً خیلی بس خرابه، اون منطقه ترک آوردیم. بیدیم این پشت ماشین چی باچه گوجه، آقا، اوی چه باچه، مره بساط دره. بی بساط سر باچین ده. حتماً ما بیشیم ماشین پوش باچینی. اینه آقا آرمان پسر که همی آرا بای بای بود. اینه پیرم وای خوتا و پوش خوتا زای چند ساعت ما بیسی خو پئر بخوسی. اموی گمش فروش امو که آقا گمشو نیا اون عزیز طرف تا طرف گمش دیچه ما بلان. دست درد نکنه، خدا تره بازار بدی امو. این قسمت هم پشت بازاره. به یه چیز خیلی جالب برخورد بوکودم. اینه اسم دونیدی شما کامنتون من همه رو بنویسید. اینم زیتونای زیبا. لایک بودید، لایک بودید، لایک بزن. مرسی. بوچه آقا سیامک پهلو. نوشابه و قیمه تمام گوشت. امیدوارم که شما رو خوش بمایی. حتماً همه رو لایک بکنید. چی نظرتم کامنت بکنید. مرسی.